محمد اسد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم خوش نصیب آئے آقا دی محفل دے وچ خوش نصیب آئے آقا دی محفل دے وچ بخت اپنا جگایا ہی جگائندا رہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک باواز بلند محبت ذوق و شوق نال پیش کرو کوئی زبان خاموش ہے الصلاۃ والسلام علیکا جھوم کے بولو الصلاۃ والسلام علیکا یا سیدی یا رسول اللہ اباب ذوالفقار میرے ویر میرے محسن قاری محمد علی صاحب حکم سی بندہ ناچیز دی حاضری کوئی نقیب نہیں بس حری احمد طالب علمی ہاں نقابت فرض سر انجام دے رہا مگر یہ خوبی ہے کہ میری کمر تے شیر دا حق ہے انشاءاللہ کوشش کر سنگ گل سمجھا کے چل سا تو نعرہ جواب دے نعرہ تکبیر حلال بن کے دونوں ہاتھ بند کر نعرہ تکبیر اسام سا تو تے چالا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسنین کے بابا نعرہ حیدری ماشاءاللہ جنہ نعرہ دے جواب دیتا ہے تھوڑے تھوڑے اگے ہو شاباش جنہ نے تا بشاخ بیٹھے رو جنہ جواب نعرہ دیتا ہے اگے ہو جاؤ ماشاءاللہ شاباش اٹھو جا جاتو سے بھی بڑی مہربانی پنڈالو فل اپ کر دیو انشاءاللہ بھائی جان آ جاؤ ٹھیک ہے میری اکھاں تے لائٹ ہے لیکن نظر میں نہ آندا آ جاؤ شاباش بھائی اعلان سن لو کہ جڑی گڈی فیصلہ بادو آئی ہے نا انہاں دا جڑا ڈرائیور ہے وہ اپنی گڈی کول پہنچ جائے جڑی گڈی فیصلہ بادو آئی ہے اس دا ڈرائیور گڈی کول پہنچ جائے جتے آون تے ہر جا سرور آ گیا ہے وما ارسلنا کا الا رحمت للعالمین جندے آون تے ہر جا سرور آ گیا ہے جندے آون تے ہر جا سرور آ گیا ہے قاری صاحب جندے آون تے ہر جا سرور آ گیا ہے تیرے گھر آمنا اجنور آ گیا ہے جندے آون تے ہر جا سرور آ گیا ہے تیرے گھر آمنا اجنور آ گیا ہے بس پئی اج تے ساری اے کائنات اے عرشہ فرشاں تے سوہات ہے ہر کدائیں اج تے رحمت دی برسات ہے آنا تیری عظمت دی کیا بات ہے جے خدا تو اے بندیاں نو کیتا جدا تیرے پیراں دے ہیٹھ او غرور آ گیا ہے اور جناب امنا سلام تیرے مقدر نو سلام تیرے ذوق نو تیری تو کھٹے تیری تعیز دے سر ملائک وی سارے نیوائی کھلن او ازل تو قطارہ بنائی کھلن جھولیاں امبے یا سب پھلائی کھلن تاج یاسین تاہادا چڑھی کھلن اج دے مسعود ظلمت دے قانون نو توبہ توبہ کران دا شعور آ گیا ہے بروز محشر دسستن میرے مصطفیٰ ایک دعا ہے بقایا میری ہے خدا شاید بات سمجھا نہیں تو بروز محشر دسستن میرے مصطفیٰ ایک دعا ہے بقایا میری ہے خدا ہوماتے امت نو ہووے سزا بخش دے مالکا اپنا وعدہ نبھا میری امت دا او سارا پورا گیا جدے آون تے ہر جا سرور آ گیا ہے تیرے گھر آمنا اج نور آ گیا ہے اج اس بزم دے